اچھا، اے ݙسو جیڑھا ماشاءاللہ اتھاں اگر تساں ٹیسٹ چیک کراوے پہلی دفعہ، اوندے بارے عوام کوں کیا ریویو ݙیوݨا چاہسو؟ ٹیسٹ سئیں بہترین ہے، افغانی پلا دا اساں کھا آئے ہیں، ماشاءاللہ اچھا ٹیسٹ ہے۔ جی ہاں۔ تے بہترین، تے انہیں بڑی عزت ݙتی، اساں بڑا کمپرومائز سر، اساں سر اصغر صاحب ہوراں دی واری آندی ہے، ہݨ انہیں کنے پچھدے ہیں سر جی، انہاں the test, انہاں دا ذائقہ، انہاں دا معیار، انہاں the compromise, انہاں دی اے تعالیٰ شفقت، انہاں دے بارے تساں کیا آکھݨا چاہسو؟ ماشاءاللہ، خان ہوریں ساݙے نال اتنا محبت ونڈی ہے، اتنا محبت ونڈی ہے کہ ساݙا جیڑھا بل بݨیا 1000 روپیہ، تاں صرف ساݙے کنے گھندے پن 500۔ بھئی، کیونکہ کیا ݙسے، کیا آکھے؟ 50%۔ جی جی، 50% ڈسکاؤنٹ تے ساکوں فل پروٹوکول چس والا ماحول ݙے ݙتے نے خان صاحب ہوراں دا۔ اساں بے حد شکریہ ادا کریندے سر، مہربانی۔ Love you so much. Shah Jamal اچ صدیق خان بنوں بیف پلاؤ لڳا پئے، اتھاں کے جیڑھا انہاں the review ہے، ٹیسٹ ہے، ذائقہ ہے، انہاں دے بارے ناظرین کوں تھوڑا جیہاں آگاہی تاں ݙیو سر۔ ماشاءاللہ، ٻہوں ہی زبردست انہاں the test ہے تے جیویں پیسے گھندن، اونویں ہی مال شے ݙیندن، اونویں ہی زبردست۔ مطلب جیڑھا انہاں the test ہے یا ذائقہ ہے، اوندے بارے ݙسو نا۔ اچھا بھائی جان۔ ماشاءاللہ، ایں ٹائم تساں ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ، صدیق خان بنوں بیف پلاؤ تے آئے کھڑے ہیں۔ اس توں بعد ایݙے کے ڄلدے ہیں جتھاں کہ فیملی والا پورشن ہے، انہاں وی تہاکوں تھوڑا جیہاں نظارہ چیک کروا ݙیندے۔ پہلے آندے پئے سے تاں اتھاں کہ آلریڈی ہک فیملی آئی ٻیٹھی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے ݙیکھ تمام دوست احباب ٹھیک ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا مزیدار تے نواں ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ بھائی جان، ایں ٹائم اساں ویندے پئے ہیں شاہ جمال دعوت تے۔ کیندی دعوت ہے، کون کیکوں دعوت ݙیندا پئے، سارا کجھ تہاکوں ایں ویڈیو چ مل ویسی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے ناظرین، ماشاءاللہ ساݙے پیارے دوست سر شفقت صاحب ہوراں دا بیٹا پیدا تھئے۔ بیٹے دی پیدا تھیوݨ دی خوشی اچ انہیں کنے دوستیں کیتی ہے دعوت، تے او دعوت سپیشل کھواوݨ ویندا پئے شاہ جمال۔ بھئی، اوں دعوت اچ میں شرکت نہ کراں، میں نہ ونڄاں، ولاگ نہ بݨے، تساں نہ ݙیکھو، اے تھی سڳدے؟ نہیں تھی سڳدا۔ لہذا انہیں دے کٹھے ڄلدے پئے ہیں شاہ جمال، انہیں دے دوست احبابیں کوں وی ملسوں، تے انہیں کنے کوئی کھاݨا شاݨا، کوئی مٹھائی شٹھائی، جیڑھا کجھ ہوسی نظام، او سارا کجھ تہاکوں ݙکھے۔ تے ایں ٹائم اساں روڈ دے اتے سامݨے ݙیکھو کھڑے ہیں، سر شفقت صاحب ہوراں دا انتظار۔ او ایویں ایݙوں آسن اپݨے گھر کنے تے ایݙوں شاہ جمال ویسن۔ اتھاں کے روڈ تے انہاں دا انتظار کریندے کھڑے ہیں۔ 2 توں 5 منٹ بعد انہاں آکھے میسج کیتے، اساں پہنچ ویندے ہیں۔ جوں ہی او آندن، انہاں نال ٻہہ کے ڄلدے ہیں، انہاں دے دوست احبابیں کوں ملسوں، جیڑھا کوئی روٹین ہوسی تہاݙے نال ڈسکس کریسوں۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ جنہاں دا انتظار کریندے کھڑے ہاسے بے صبری نال، او آ چکے ہن۔ انہاں نال ٻہہ کے سدھا ڄلدے ہیں شاہ جمال، انہاں دے دوستیں احبابیں کوں ملسوں تے تہاکوں ماحول شول ݙکھیسوں۔ سر جی ڄلوں۔ Welcome back ناظرین، ماشاءاللہ ایں ٹائم تساں ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ صدیق خان بنوں بیف پلاؤ تے آئے کھڑے ہیں۔ شفقت صاحب ہوراں دے جیڑھے دوست احباب ہن، انہیں سارے کے فون وغیرہ کر کے آکھے اتھیں کے آ ونڄو شاہ جمال، اتھیں کے ماشاءاللہ نویں دکان the opening تھئی ہے تے اتھاں کے آ کے جیڑھی دعوت وغیرہ ہے او اتھاں کے ساری تھیندی پئی ہے۔ لہذا اے دکان نویں لڳی ہے، میں آکھیا کیوں نہ تہاکوں ایں دکان دا تھوڑا جیہاں نظارہ چیک کروا ݙیوں۔ ماشاءاللہ دکان the set up وغیرہ ݙیکھ گھنو، کتنا خوبصورت اور پیارا جیہاں ہے۔ اے ماشاءاللہ دکان the entrance, جتھوں کہ اساں خوبصورت پیاری جی لوکیشن توں ٹھیک ہے اندر داخل تھیندے پئے تے سر ہوراں دے دوست آلریڈی اتھاں کے آئے ٻیٹھن، انہاں نال ہی تہاݙی ملاقات کریندے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اساں سوچ کے آئے ہاسے کہ سر شفقت صاحب ہوریں انہیں بھائی ہوریں کوں دعوت ݙیسن، لیکن ساکوں اتھاں کے آ کے پتہ چلے سر ہوریں کوں ماشاءاللہ اللہ پاک نے اپݨا پیارا جیہاں خوبصورت جیہاں بیٹا ݙتے، انہاں دی خوشی اچ سر ہوری دعوت ݙیندے پئے انہیں ݙو کوں۔ بھئی اتھاں کے کہانی تھوڑی جی چینج تھی ڳئی ہے، جیڑھا کہ پچھوں تہاکوں ݙسیا سے او تھوڑا جیہاں ڈفرنٹ تھی ڳئے، تے سر ہوریں دی جیڑھی دعوت ہے او تھی ڳئی ہے پینڈنگ اچ، او انشاءاللہ اڳلے پروگرام اچ ولا او بݨیسوں۔ فی الحال سر ہوریں دی طرفوں دعوت ݙتی ہے سر ہوریں کوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے سر؟ ماشاءاللہ۔ اے سر ہوری اتھاں کر ٻیٹھے تے میں تہاکوں تھوڑا جیہا جیڑھی دکان نے ایندی ڈیکوریشن وغیرہ چیک کروا گھناں۔ اتھاں کر کجھ بندے آئے ٻیٹھے، انہاں نال وی گپ شپ لا گھنسوں، انہاں نے وی تھوڑا جیہا جیڑھے ریویو ہے او گھن گھنسوں کہ اتھوں the test وغیرہ کے جیہا ہے۔ اتھاں کر آخر عوام آندی ہے، کھاندی ہے، پیندی ہے، او وی تہاکوں سارا کجھ ایں ویڈیو اچ، ایں ولاگ اچ مل ویسی۔ تساں حالی تک اگر چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی یار سبسکرائب کر گھنو۔ جیڑھے دوست بھرا آئے ٻیٹھے ہن، انہیں کنے ڄلدے ہیں، انہیں کنے ریویو گھندے ہیں کہ اے دکان ماشاءاللہ لڳے ہوئے تقریباً ہک ہفتہ تھی چکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے انیس بھائی؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ ورنہ انیس ہے نا؟ سہیل۔ سہیل؟ جی، جی۔ اچھا سہیل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، دعا۔ ماشاءاللہ تساں اتھاں کے شاہ جمال دی دھرتی تے رہندے وے، شاہ جمال اچ صدیق خان بنوں بیف پلاؤ لڳا پئے، اتھاں کے جیڑھا انہاں the review ہے، ٹیسٹ ہے، ذائقہ ہے، انہاں دے بارے ناظرین کوں تھوڑا جیہاں آگاہی تاں ݙیو سر۔ ماشاءاللہ ٻہوں ہی زبردست انہاں the test ہے تے جیویں پیسے گھندن اونویں ہی مال شے ݙیندن، اونویں ہی زبردست۔ تے ماشاءاللہ ٻہوں ہی مزہ آندے اتھاں کے۔ ماشاءاللہ۔ بڑا ہی ٹیسٹ اچھا ملدا ہے۔ اور اگر انہیں the rate they حوالے نال تھوڑی جہی ڳالھ کیتی ونڄے تاں او؟ ریٹ we انہاں دا مناسب ہے تے جیڑھی اصل چیز ہے او زبر بہترین ݙیندے، ٻہوں ہی اچھی چیز، معیاری چیز ݙیندے۔ ٹھیک ہے۔ تاں سہیل بھائی ہوراں دا اساں شکریہ ادا کریندے کہ انہیں اپݨے ریویو ݙے ݙتے۔ اس توں بعد السلام علیکم بھائی جان۔ السلام۔ کیا حال ہے؟ کیا نام ہے؟ آصف۔ آصف۔ آصف بھائی، تساں نا صدیق خان بنوں بیف پلاؤ دے بارے کیا آکھسو، کیا ریویو ݙیوݨا چاہسو عوام کوں؟ مطلب ٻہوں چنڳے۔ مطلب جیڑھا انہاں the test ہے یا ذائقہ ہے، اوندے بارے ݙسو نا۔ ٻہوں اچھا بھائی جان۔ ٻہوں اچھا ہے۔ جی ہاں۔ مطلب کہ تساں ایں ٹائم مطمئن تھئے ٻیٹھے ہو؟ بالکل بھائی جان۔ اوکے دی رپورٹ ہے۔ اوکے رپورٹ۔ ٹھیک ہے سر، مہربانی، شکریہ۔ باقی ویڈیو تہاکوں بعد تے ݙکھیسوں، باقی فیمیل واسطے علیحدہ سسٹم ہے، او وی تہاکوں ݙکھیسوں۔ فی الحال جیڑھا آرڈر آیا لا تے اے، جی سر۔ یار، میں صبر تہاکوں کرواوݨا نہیں چاہندا، میں تھوڑی معذرت کرنا، ریویو گھنݨ پئے ڳیا، لہذا آیا لا تے آرڈر جلدی جلدی کوں ختم کرنے ہیں، ختم کر کے ول تہاݙے سامݨے آنے۔ اس توں بعد ایݙے کے ڄلدے ہیں جتھاں کہ فیملی والا پورشن ہے، انہاں وی تہاکوں تھوڑا جیہا نظارہ چیک کروا ݙیندے۔ پہلے آندے پئے سے تاں اتھاں کہ آلریڈی ہک فیملی آئی ٻیٹھی، او ایویں زبردستی میں گھسݨ پئے ڳیا، میں آکھیا شاید کوئی کائنا ہوسی، لہذا او اتھاں کر ٻیٹھے ہن۔ اگر او ساݙی ویڈیو یا ولاگ وغیرہ ݙیہدے پئن تاں اساں انہاں کنے معذرت کرنے، اساں انہاں کوں ولاگ وچ پاتا وی کائنی، ساݙے کنے اے غلطی تھئی وی کائنی، اڄ تک میں کنے غلطی تھیندی وی کائنی، لہذا اے فیملی واسطے اے الگ پورشن بݨیا ہویا ہے۔ اے وی چیک کر گھنو، ماشاءاللہ انہیں نمبر وغیرہ لڳے کھڑن۔ آن لائن دی وی سہولت ہوسی۔ اگر ڄل تے اے ڳالھ وی انہاں کنے پچھدے ہیں کہ آن لائن ہے یا کائنا، کہ آن لائن اگر کوئی آرڈر وغیرہ منگواوے انہاں کوں ملسی یا کائنا، اے وی انہاں کنے پچھدے۔ اتھاں کہ خوبصورت پردے وغیرہ لڳے کھڑے۔ جݙݨ انہیں افتتاح کیتے میکوں انہیں سݙا کائنا ہئی، لہذا میں آ کائنا سڳیم تے تہاکوں ݙکھا کائنا سڳیم۔ انہیں دا جیڑھا افتتاح تھیا ہئی، او کݙݨ تھیا ہئی، کیویں تھیا ہئی، کیڑھا کوئی سارا کجھ تھیا ہئی، او میکوں خود کوں پتہ کائنی۔ ماشاءاللہ، استاد صاحب ہوری اتھاں کر پا پا کے، تول تول کے، وزن کر کے ݙیندے ٻیٹھن۔ جیڑھے حساب کوں جیڑھا ذریعہ کوں کھلا تاں کرو چا، ݙکھاؤں چا ماحول وچ والا۔ بھائی چیک کریں یار۔ السلام علیکم، کیا حال ہے؟ سائیں، ایک چھوٹا جیہا ایک سوال پچھݨا چاہندے ہیں کہ آن لائن آرڈر اگر کوئی منگواوݨا چاہے، آن لائن سہولت ہے یا کائنا؟ آن لائن سہولت ہے، آن لائن سہولت وی ہے پئی۔ جی ہاں۔ باقی جیڑھا ہے نا، تساں آؤ اتھاں کر پلاؤ دا جیڑھا نا ٹیسٹ کرو، بہت ہی اچھا ٹیسٹ ہے۔ تہاکوں ہر چمچ دے نال ہر بوٹی جیڑھا ہے نا فری ملدی ہے آپ کو۔ اوندا ذائقہ جیڑھا ہوندا نا، او بالکل منفرد ہے، بہت ہی اعلیٰ کوالٹی ہے۔ میں خود کھادی کھڑا، میرے کوں خود تجربہ تھیا کھڑے، میرے کوں سارا کجھ پتہ ہے پیا۔ تے نا مطلب جیڑھے تساں مالک ہو یا اے مالک ہن پہلے؟ اے نجات بھائی مالک ہن تے اساں انہاں دے کسٹمر ہیں۔ جی ہاں۔ تے اساں کوں انہیں اعتبار تے جیڑھا نا چیف گیسٹ دے طور تے سݙیا ہئی۔ ٹھیک ہے۔ تے اساں جیڑھا ٹیسٹ کیتا نا، جی ہاں۔ اساں ایں پلاؤ دے دیوانے تھی ڳئے، بنوں پلاؤ دے۔ صحیح ہے۔ تے میں اڄ وی جیڑھا نا، میرے ترے ٹائم میں گھن کے وینداں گھر کیتے، صبح، دوپہر، شام۔ تے ٻہوں اچھی کوانٹٹی ݙیندن، جی ہاں۔ کوالٹی معیاری ہے۔ تے میں اڄ کم از کم 2.25 کلو دے قریب پلاؤ اپݨا گھر گھن لڳا۔ صحیح ہے۔ اگر انہاں دے ریٹ دے اتے تھوڑا جیہاں ڳالھ کیتی ونڄے تاں ریٹ دے بارے ساݙی عوام کوں یا ناظرین کوں ݙس ݙیو، ریٹ کیا کیا ہے؟ جیڑھا انہیں پہلے ریٹ لایا ہویا ہے، اے وی ٻہوں کم ہے۔ اچھا۔ تے جیڑھا نا، ایندے اتے ریٹ دے اتے نو کمپرومائز، اے ویسے وی جیڑھا نا، اے اپݨی دکان کوں اپ گریڈ کرݨ دی خاطر انہیں سستا ریٹ لایا ہویا ہے۔ مطلب کیا حساب لایا ہویا ہے؟ او حساب ݙسݨا چاہندے؟ 400 روپے کلو دا حساب لایا ہے، 400 ہاف کے جی تے 200 دا پاؤ۔ تے میں ہݨ وی 1 کلو دا پارسل بݨوایا۔ چلو ٹھیک ہے، مہربانی، شکریہ سر، تساں اپݨے قیمتی ٹائم چوں 2 منٹ ݙتے۔ باقی اے سیٹ اپ وغیرہ، اے نظام وغیرہ انہاں دا اے ہے، اے کاؤنٹر وغیرہ اتھاں کے استاد صاحب ہوری ٻیٹھے ہوندے، بل وغیرہ، رسید وغیرہ جیڑھا کجھ ہوندے، او نظام ہوندے۔ باقی سر ہوری بوتل شوتل منگوائی ٻیٹھن، بوتل شوتل پینے ہیں۔ تے ایݙو ماشاءاللہ میری نظر پئی اتھاں کے سامݨے خوبصورت قل لکھے کھڑے، ایݙو وی آیت الکرسی لکھی کھڑی، اے وی نظارہ تہاکوں ݙکھا ݙتے سے۔ باقی بوتل شوتل پینے ہیں، اس بعد ول تہاکوں ملدے ہیں۔ اساں صدیق خان بنوں بیف پلاؤ کوں الوداع کریندے پئے ہیں، کیونکہ اساں اپݨا جیڑھا معیار ہے، ذائقہ ہے، ٹیسٹ ہے، سارا کجھ چیک کر گھدے سے۔ نویں دکان ہے، ماشاءاللہ اساں آکھے کیوں نہ ڄل کے اتھاں کر ہک دفعہ دوبارہ، ہک دفعہ آ چکے ہیں، انشاءاللہ بار بار وی آسوں انشاءاللہ۔ جیڑھی ہݨ ایں ٹائم آیا پئے ساݙے بل دی واری، ݙیہدے ہیں ساݙا جیڑھا بل بݨے او کتنا بݨے۔ اپنا چینل بتاؤں ان کو؟ یار، میرے چینل کا نام ہے ساقی ولاگر۔ سبسکرائب، لائک، شیئر، کمنٹ، سارا کجھ کر ݙیسو۔ ماشاءاللہ خان ہوریں ساݙے نال اتنا محبت ونڈی ہے، اتنا محبت ونڈی ہے کہ ساݙا جیڑھا بل بݨیا 1000 روپیہ، تاں صرف ساݙے کنے گھندے پن 500 بھئی، کیونکہ کیا ݙسے، کیا آکھے؟ جی جی، 50% ڈسکاؤنٹ تے ساکوں فل پروٹوکول چس والا ماحول ݙے ݙتے نے خان صاحب ہوراں دا۔ اساں بے حد شکریہ ادا کریندے سر، مہربانی، لو you so مچ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ او ریویو گھن چکے ہیں سر، اے ہک دفعہ تساں آسو، جتنا وی عوام ساݙی ویڈیو ݙیہدی پئی، ہک دفعہ آسو، ٹیسٹ چیک کریسو، ٹیسٹ دے اتے کوئی وی کمپرومائز کائنی۔ انہیں دا ماشاءاللہ جیڑھا ٹیسٹ ہے نا، سر ہوری کھادی کھڑن، انہیں کنے تاں ڄل کے اتھاں کر پڄدے ہیں، کیونکہ اڳوں والی ٻئی جگہ تے وی ونڄݨے، اتھاں کے ڄلسوں انہیں کنے پچھوں۔ سر، ہک دفعہ تہاݙا دوبارہ شکریہ ادا کریندے سر، مہربانی، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے سر۔ Bye bye. اچھا، اے ݙسو جیڑھا ماشاءاللہ اتھاں کر تساں ٹیسٹ چیک کراوے پہلی دفعہ، اوندے بارے عوام کوں کیا ریویو ݙیوݨا چاہسو؟ ٹیسٹ صحیح بہترین ہے، افغانی پلا دا اساں کھایا ہے، ماشاءاللہ اچھا ٹیسٹ ہے۔ جی ہاں۔ تے بہترین تے انہیں بڑی عزت ݙتی، اساں بڑا کمپرومائز سر، اساں تہاݙا ہی شکریہ ادا کرنے، تساں ساکوں ماشاءاللہ گھن ڳئے وے، دعوت ݙتی وے۔ اللہ پاک تہاݙے بیٹے دی لمبی زندگی ݙیوے، آمین ثم آمین۔ سر، مہربانی سر، شکریہ۔ سر، اصغر صاحب ہوراں دی واری آندی ہے، ہݨ انہیں کنے پچھدے ہیں سر جی، انہاں the test, انہاں دا ذائقہ، انہاں دا معیار، انہاں the compromise, انہاں دی اے طرح شفقت، انہاں دے بارے تساں کیا آکھݨا چاہسو؟ ماشاءاللہ، ساݙے بھائی رانا عرفان صاحب، اللہ تعالیٰ نے انہاں کوں بیٹا ݙتے، انہاں اپݨے بیٹے دی خوشی وچ جیڑھا نا ساکوں نویں ہک برانچ کھلی، اوندے اتے گھن کے ڳئے۔ جی ہاں، بڑا بالکل۔ ٹیسٹی ہے۔ صحیح۔ ماشاءاللہ بہت، اللہ تعالیٰ انہیں دے بیٹے کوں سلامت رکھے۔ آمین، آمین۔ اور اس طرح دیاں محفلاں، اللہ کرے انہیں کوں دوبارہ موقع ݙیوے۔ تے ساݙی خدمت دا موقع۔ جزاک اللہ، شکریہ۔ اور شفقت بھائی دا بہت شکریہ اور بھائی دا بڑا بڑا شکریہ کہ جیڑھے آئے کافی عرصے دے بعد انہاں دے نال ملاقات تھئی ہے۔ بالکل۔ اللہ تعالیٰ سارے کوں سلامت رکھے، جزاک اللہ خیر۔ آمین۔ باقی چاہ the order ݙتی ٻیٹھے ہیں، چاہ آ ونڄے، چاہ پینے ہیں، ول ڄلدے ہیں گھر۔ تے ولاگ دا اینڈ اتھے ہی کر ڄل کے کریسوں، چاہ آ ونڄے، چاہ چیک کریسوں، چاہ کیجھی ملدی ہے اتھاں شاہ جمال دے۔ اے اڄ جلیبیاں، رس گلے، چاہ، بوتلاں، پتہ نہیں کیا کیا ساکوں اڄ کھاوݨ کوں ملدا پئے۔ سر جی، تساں ایندے بارے ݙسو سو سارا، ساکوں محبتاں جیڑھا۔ اے ساری محبت، اے ساری خوشی ساݙے بھتریجے دے ڄمݨ دی خوشی وچ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ ݙو ترے ٻئے بیٹے ݙیوے، ایاں تھیندے۔ اللہ تعالیٰ اے ساریاں محفلاں روز چمکدیاں رہن۔ آمین، آمین، آمین۔ اچھا، عیش کریسو۔ میں نا زیادہ تر thanks ادا کریساں سر شفقت صاحب ہوراں دا کہ انہیں ساکوں سپیشل گھن کے آئن، آکھن اپݨے تہاݙے دوستاں نال ملویسوں، انہیں نال تہاݙی گپ شپ کرویسوں تے نواں جیڑھی صدیق خان بنوں بیف پلائے اتھاں کے ڄلسوں، کوئی ٹیسٹ وغیرہ چیک کریسوں۔ تساں اپݨے ناظرین کوں، سر تہاݙا بے حد شکریہ۔ سر محبتاں کمال، اللہ تہاکوں خوش رکھے۔ مزید جلیبیاں کھانے میں تاں آؤ، کٹھے کھانے ہیں، نہ تاں ول میں استاد ہوراں نے تریہاں دے کٹھے کھا گھناں، ول تہاکوں ملدے ہیں۔ الحمدللہ چائے آ چکی ہے۔ سر ہوری چاہ پیندے ٻیٹھے ہیں، تو ماشاءاللہ سر ہوری اتھاں کر ڳئے ٻیٹھے ہیں، اوہی چاہ پیندے ٻیٹھے ہیں۔ چاہ شاہ پی کے ول سر ہوراں کوں الوداع کریسوں، اساں اپݨے گھر ڄلسوں تے ولاگ دا اتھوں ہی ڄل کے اینڈ کریسوں۔ فی الحال چائے شائے پیندے ہیں، تساں پیندے وے تاں آؤ، تہاکوں چاہ شاہ اساں پلیسوں، نہیں وے پیندے تاں ول اساں سر ہوراں دے کٹھے پی گھنوں، ول تہاکوں ملدے ہیں۔ Welcome back ناظرین، دوستیں احبابیں کوں مل کے، کھانا شانا کھا کے، گپ شپ مزید وی چنڳا بھلا ٹائم سپینڈ انہاں نال کر کے تے ہݨ آپ پہنچے ہیں گھر۔ تے ولاگ دا اتھیں کر اینڈ کریندے پئے ہیں۔ امید کریندے ہیں ساݙا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ وچ، نویں ویڈیو وچ۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔